بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما أموالكم وأولادكم فتنة. وقال تعالى في مقام آخر: وإنه لحب الخير لشديد. صدق الله العلي العظيم. وبلغنا رسوله النبي الكريم. تمام برات محبت آواز بلند۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. انتہائی معزز، قابل قدر، واجب الاحترام علماء کرام اور معزز حاضرین مجلس، مرچیگیں اے مختصر پروگرام، اے مسجد افتتاح واسطہ ایر کنگ بوتا۔ تو جامعہ حسنین مسجد، اے مسجد افتتاح واسطہ ما شما جمع بوتگ ایں۔ کوئی چیزے تیار بی، عام مردمے دیما کیت، تو آ تیار شدہ چیزے حسن و جمال گندی اور 2-3 منٹے واسطہ واہ واہ کا۔ لیکن اے چیزے تیار کنگے تہا چکا تکالیف، چکا مشقت اتکگاں، چکا پریشانی اور چکا قربانیاں۔ اے تمام مشقت، تکالیف، قربانیانا صرف ہما مردم زانت کا کہ آ اے چیزے جوڑ کنگ اور تیار کنگ ءِ تہا حصہ زرت۔ اللہ رب العالمین انسان ذات ءَ را یک بلائیں مقامے عطا کتا کہ یک انسانے اگر قتل بی اور کشگ بی تو قرآن کریم ہمیں فرمائتا، فَكَأَنَّمَا قَتَلَ النَّاسَ جَمِيعًا، بزاں کہ اے مردماں سجیں مردمانا کشتا، انچیں بلائیں جرمے کتا۔ تو اے جرم ءِ ایکا مزنیں وجہ چی اے؟ باز وجوہاتانی تہا یک آئی ءِ مزنیں وجہ ہمیش اے کہ اے مردمانا کہ کشگ بوگ ءَ، ایشی ءِ ماتا ایشی ءَ را لاپ ءِ تہا کتا، چکا تکلیف برداشت کتا، ایشی ءِ پیدائش ءَ چکا تکلیف برداشت کتا، ایشی ءِ شیر میچینگ ءَ چکا تکلیف برداشت کتا، ایشی ءِ رودینگ اور پرورش ءَ چکا تکلیف برداشت کتا۔ اور اشی پتا چنکہ اشی واسطہ تکلیف برداشت کتا۔ اشاں وتی یک زندے داتا اشی واسطہ۔ امید بنائینتا کہ اے مئے کستے امیدانی مرکز بی۔ اور ظالم قاتل کیت 2 منٹا اشی را کشی رو۔ تو اللہ ءِ گوشگ ایش کہ اے عام چیزے نہ کہ تو اشرا کشے و روے۔ تو نزانے اشی کشتا چینکسے بلائیں قربانی است۔ ہر چیز واجہ آئی قدر و قیمت ءَ صرف ہما مردم زان کہ آ اشی واسطہ قربانی دات۔ تو مات و پتانی واسطہ اولاد چی اے؟ تو ہما مات و پتانی جست بکن کہ آنی چک دنیا چہ شت، قاتل ءَ چہ جست مکن۔ تو یک مثال من گوشت، دنیا ءِ سجیں چیز واجہ ہمے وڑ، ہر چیزے سرا کہ محنت لگے تا، آ اصل محنت کنوک آئی ءَ را زان کہ ایشی چینکسے مقام۔ مرچی واجہ اے جامع حسنین مسجد تیار اے۔ الحمدللہ یک بہترین اندازہ بنائینتا، دل ءِ حب اور خلوص ءِ گوما بنائینتا۔ گندگ ءِ گوما دل وش بوگ ءَ، زبان ءَ چہ ماشاءاللہ درآگ ءَ۔ اور اے مسجد ءِ بنیادی بنائینوک ملا عتیق اور آئی براتانی واسطہ دل ءَ چہ دعا درآگ ءَ۔ تو منی برات عزیز دوستاں، اے یک بلائیں عمل، یکے مسجد بنائینی یا کہ اسے مدرسہ بنائینی، اے یک بلائیں عمل۔ اللہ رب العالمین ءَ اے عمل سک زیادہ دوست اے۔ یک حدیث شریف ءِ تہا استے، حضور صلی اللہ علیہ وسلم فرمائے کہ یک مردمے مرگے کلوئے کدی ہم مسجد جوڑ بکنا، اشی ہم اللہ تعالیٰ آئی ءَ بدل عطا فرمائے۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمائے، من بنى لله مسجدا بنى الله له بيتا في الجنة۔ ہر یکے اللہ ءِ رضا ءِ واسطہ مسجد تعمیر کا، اللہ رب العالمین ءَ اے مردم ءِ اے عمل ہمینکا دوست بی کہ جنت ءِ تہا اے مردم ءِ واسطہ جاگہ بنائی۔ اے واجہ مسجد ءَ را تو یک عمارت مسمجھ کہ یک چار دیواری سیمنٹ و سریا یا بلاک و چیز استعمال بوتگا۔ اے مسجد یک عام واجہ تعمیر نہیں۔ اے مسجد ءِ تہا اللہ ءِ نام گرگ بی۔ اے مسجد ءِ تہا قرآن کریم ءِ تلاوت بی۔ اے مسجد ءِ تہا ذکر و اذکار بی۔ اے مسجد ءِ تہا قرآن سکگ و سکارینگ بی۔ تا قیامت واجہ اللہ رب العالمین ءَ اے جاگہ ہمینکا دوست اے، انی قیامت ءِ قائم بوگا تک اے حسنین مسجد ءَ کوئی مردمے تبدیل کت نہ کن۔ یکے دل بلوٹی 40 و 50 سال ءَ چہ بعد ما اے جاگہ ءَ دکانے بنائینی یا اے جاگہ ءَ دگہ چیزے بنائینی، اللہ اور شریعت گوشی نہ۔ اے اللہ ءِ کرا قبول بوتا۔ نوں ہفت زمین چیرا برو مسجد ءَ اور آسمان تک برو مسجد ءَ، ایشی سربرا دگہ کوئی چیزی بوت نہ کنت۔ اللہ رب العالمین ءَ واجہ اے جاگہ ہمینکا پسند اے۔ حضور صلی اللہ علیہ وسلم ہر ٹیما مدینہ منورہ ءِ تہا کیتے، مسجد قباء ءِ تعمیر بوگا اے اور صحابہ کہ استے واجہ مزدوری کنگا ہاں، لہتے چیز چست کنگا ہاں، ہما زمانے مطابق یکے ہشت چست کنگا اے، یکے ہاک چست کنگا اے۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمائے، اللهم هذا الحمال لا حمال خيبر، هذا أبر ربنا وأطهر۔ اے اللہ، اے خیبر ءِ ناہانی بڈ کنگ نہ اے۔ انی مئے کرا مچ تیار بنت، دہکانا گندے نہ نائے سبزی زوری دا چے آودا جمائے کا۔ یکے آ نام زوری، آودا جمع کنتے، خیبر تہا مچے بابت، نانی بابت۔ تو حضور فرمائے، اللهم هذا الحمار لا حمار خيبر۔ اے اللہ، اے خیبر چیزانی بڈ کنگے نئے کہ آ دنیا ءِ وتی ضرورتانی پورا کنگ ءِ واسطہ آ مردم ناہانا بڈا کا ادا چہ آؤ آؤ دا باتے۔ هذا أبر ربنا وأطهر۔ اے وا سکیں بلائیں نیکیں کارے اور نکیں پاکیزگیں واجہ کارے کہ مسجد تعمیر ءِ واسطہ یک مردمے ہاک چست کنگ ءَ، یک مردمے سنگ چست کنگ ءَ۔ حضور صلی اللہ علیہ وسلم ءِ زبان ءَ چہ ہمیش اے سکیں پاکیزگیں اور سکیں واجہ نیکیں کارے۔ تو منی برات عزیز دوستاں، اللہ رب العالمین ہر مردمانا اے توفیق نہ دا کہ آئی مال آئی دین واسطہ استعمال بہ بی۔ آ مردم مال کہ اللہ دین واسطہ واجہ استعمال بی، تو اے مردم وتی جندے قابلیت مہ سمجھی کہ ما بلائیں نیکیں نوں کہ ما اے کارا را کتا، آ اے وڑ بہ سمجھی کہ اللہ رب العالمین منی سرا فضل کتا، منا اے کار توفیق عطا فرمائے۔ آ اللہ رب العالمین واجہ فضل بہ سمجھی۔ بعض مردم ہستا، اللہ آنا مال عطا فرمائتا، کروڑا روپیہ کہ آ واجہ مالکا، لیکن آنی کوئی مال کسے اللہ دین واسطہ لگگا نہیں۔ شاید کہ آ مردم انچو سمجھی، ما مسجد تعمیر ءَ وتی زرا جنی، منی 40 لکھ ءَ 20 تئی 30 بچی منی واسطہ۔ ما مدرسہ تعمیر ءَ وتی زرا جنی، آ 50 لکھ ءَ 20 جنی منی واسطہ 30 بچی۔ لیکن آ سمجھگا نہ، ہر چیز کہ تو گوشگا ئے منی واسطہ بچی، اصل ختم بوگی چیز ہمیشہ، ہر چیز کہ تو سمجھگا ئے منی دستا چہ شتا، اصل بچوگی چیز واجہ ہمیشہ۔ یک دفعہ حضور صلی اللہ علیہ وسلم لوگا پسے کشگ بو، تو اما عائشہ رضی اللہ تعالی عنہا خیرات کو، تقسیم کتا۔ حضور صلی اللہ علیہ وسلم جست کو چی بچارینتگے؟ فرمائن کہ یک پسے پاد بچتا۔ حضور فرمائن، اے نہ بچتا، بچوکیں چیز ہما کہ اللہ راہ۔ تو منی برات عزیز دوستا، اے دین سرا ہر یکے زر لگی تا ابد الابد، تا قیامت واجہ تئی واسطہ ہستا، مرچی زندگی ہم تئی واسطہ، تو دنیا چہ شدے ہم تئی واسطہ۔ اے مسجد حسنین تا قیامت ہستے، شریعت تحفظ حاصل ہے۔ اے مسجد تبدیل نہ بی، دگہ گپے اگر کوئی کافر حکومت بے دے گڑبڑے بیگا، شریعت ءَ تحفظ داتا کہ تو من خدائے دین واسطہ وتی زر خدا کتا، خرچ کتا، مسجد بنائینتگے، ما ایشرا تبدیل نہ کنی۔ نہ ملا ءَ را، نہ مفتی ءَ را، نہ ریاست ءَ را، کس ءَ را کوئی حق نیست مسجد تبدیل کنی۔ تو گویا کہ اللہ ءِ اے کسے شریعت زبان حال ہمیشے کہ واجہ تو وتی زرا مسجد ءَ خرچ کتگے، من اللہ ہمینکا پسند اتکگا تا قیامت تئی زرانی بدل من ترا دیار دیاں۔ تو دنیا چہ روے، ادا ہر یکی نماز وانی ترا ثواب رسان بی۔ ہرچی زمانہ تک ادا عبادت بوگا ترا ثواب رسان بی۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمائے، انسان ءِ ٹیما وفات بی، آئی نامہ اعمال بند بنتے، الا من ثلاثة، الا من صدقة جارية، او علم ينتفع به، او ولد صالح يدعو له، کہ یکی اولاد نیکے آئی واسطہ دعا کنگا، تو دنیا چہ شدے ہم ترا ثواب رسان۔ یک مردمہ وتی علم ذریعہ چہ مہلوکا را فائدہ داتا، اے کہ اہل مدارسہ، اے کہ علماء کرامہ، اے کہ قاری حضراتا، اے قرآن وانگ و وانینگا، حدیث رسول وانگ و وانینگا، ما سمجھا عام ملا ہو کے، ملا نہ، ملا ہو کے۔ اللہ نزدیکا جست بکا، ما اکثر گوشی، عام مردم زندگی 70 و 100 سالے، آ مدرس زندگی ہزار سالے۔ ما علماء اے وڑ جلدی نہ منا، شما سمجھگا کہ دنیا چی شو اور بس شو دنیا چی انا۔ اے مفتی صاحب، اے قاضی صاحب، اشاں وانینتا۔ یک نسل تیار کتا اور یک نسل تیار کنگا۔ اے پدا نسل دومی نسل ءَ تک دیران رسینی، سیمی ءَ تک رسی، چارمی ءَ تک رسی۔ شاید کہ 100 سال ءَ چہ بعد ادا نندوکیں ہرچی کہ مردم ہستا اے دنیا ءَ مہ بنت، لیکن مفتی عبدالکبیر زندگ بی، مفتی مراد جان زندگ بی، ادے نندوکیں تمام علماء زندگ بنت۔ 1000 سال ءَ چہ بعد یک یار اللہ زندگی بنا واپس ادا بیاری نا، 1000 سال ءَ چہ بعد واپس بیتے، آیا مفتی مراد جان زندگ کے، مفتی عبدالکبیر زندگ کے، اے تمام مفتی آیا زندگ کا۔ صرف گندگا نئے، ہما مردم گندگا نئے، آ مردم وتی مال، وتی جان، وتی علم اللہ ءِ واسطہ خرچ کرتے۔ اے مردم روا۔ تو آ مردم کہ وتی مالا را جتا وجہ ادا، تو اے کیسے نہ ہو گے چیز۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمائے، صدقہ جاریہ یک انچیں صدقہ مسلسل ترا ثواب رسان دی، یہ واجہ مسجد ہم صدقہ جاریہ۔ اے مردم ظاہری جسمانی حساب ءَ واجہ، آ مردم اللہ ءِ راہ ءَ وتی مال ءَ خرچ کنت۔ جسمانی حساب ءَ اگرچہ دنیا ءَ چہ جدا بنت، اگرچہ گندگ ءَ بیت ایشانی عملانی دروازگ بند انت، لیکن حضور صلی اللہ علیہ وسلم فرمائیں، اے زندگی واجہ انچو انی اے ایشان آگوانی وتی واسطہ ثواب کمائیں، آخرت ءَ آباد کا۔ اے مرگ ءَ چہ بعد ہم ایشاں نماز چلگا، ایشاں انگت ثواب رسگا، 20 و 40 مقتدیانی نماز۔ اللہ ءِ واسطہ مال خرچ کتگے، اللہ تعالی شکور ذات واجہ، قدردان ذات۔ عام مردم نہیں کہ تو یکے سرا احسان کرے، آ پدا بے حال بیتی۔ اللہ بے حال بوکے ذات نہیں، قدردان ذات۔ تو آئی رضا ءِ واسطہ وتی مال خرچ کتگے، انی ہمیشہ ہمیشہ اللہ رب العالمین کے ثواب ءَ جاری کرے۔ یک صحابی نوک مسلمان بوگا ہے، حضور صلی اللہ علیہ وسلم ءِ کرا کہتے، بیعت واسطہ دستا دیما کا اور واپس وتی دستا پشتا کنزینی۔ فرمائنی، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم، منی یک شرط ہستے مسلمان بوگے، منی شرط ہمیشہ ما جہاد نہ کنی، یعنی وتی جانا اللہ ءِ واسطہ خرچ نہ کنی، ما مال واجہ نہ دے۔ صدقہ خیرات نہ کنی۔ ہمیں دو چیزاں کہ منا استثناء بدے، ما گڑا مسلمان بی۔ حضور صلی اللہ علیہ وسلم وتی دستارا پشتا کو کہ آ دین تہا جان اور مال واجہ قربانی نیستے، آ دین معنی ہم نہ دے۔ دین اگر دوست ہے، گڑا مالا چیا خرچ نہ کرے دین واسطہ؟ دین اگر دوست ہے، مالا چیا خرچ نہ کنے دین واسطہ؟ تئی آمدنی تہا چیا دین واسطہ حصہ نیستی؟ حضور صلی اللہ علیہ وسلم ترا گوشگ ہے، تا ابد الابد ترا ثواب رسانی اگر تو وتی مالا را خرچ کتگے۔ ایشی چہ معلوم بوگا کہ دلے تہا محبت نیستی، ہمیں وجہ چہ منی تئی مال کسے اللہ دین واسطہ نہ کرتا۔ اے حضور صلی اللہ علیہ وسلم ءَ صحابی ءِ گوما بیعت کو، پدا صحابی ءَ مننے کہ ہمیشہ نہ کنی، گڑا حضور صلی اللہ علیہ وسلم آئی ءِ گوما بیعت کو۔ ما یک کتابے تھا واقعہ وانتگا، گوشی کہ یک مردمے یک جاگہ نشتہ گریوگا ہے۔ آئی دیما ایشی کچک کے تڑپگا ہے، مرگ وڑا۔ یک سبزے آئی سرا ایر وڑا۔ ہرچی بسمجھے بس چیزے آئی دورا ماں سرا ایر۔ تو یک جست کو وجہ چیا گریوگا ہے؟ کہ ہمیں واسطہ گریوگا کہ منی کچک مرگا ہے، گژنا چہ مرگا ہے۔ ہمیں واسطہ ما گریوگا، کچک منی گژنا چہ مرگا ہے۔ جست کو یہ تئی سرا کہ سبز ایرے، اشی تا چی مانا؟ گوشی اشی تا نان آورا۔ تو تئی گوما نان ہستا، تو چیا کچکا نہ دیے؟ گوشنے پرسی بچی۔ گوشی واجہ اصل گپ ہمیش نان زرے گا، ارس مفتے گا۔ ہمیں وجہ ما مفتے ارس آری چگا اور زرے گا نہیں دیے۔ تو واجہ مئے دین ءِ گوما محبت ہمے دئے، ما تہجد و بلائے وانا، بلائے تہجد گزارا، شپا آہ و زاری ہم کنا۔ اے مفت ارسا من تو رچگا، ہما خدا کہ منا ترا مسلمان بنائینتا، ہمے خدا منی تئی ذمہ داتا کہ وتی مال ذریعہ چہ دین ءَ مدد و کمک کنے۔ وما لكم ألا تنفقوا في سبيل الله، شمارا چی بوتا؟ اللہ ءِ راہ خرچ نہ کنگا شما، اللہ ءِ دین ءِ سرا خرچ کنگا شما۔ آئی مفتی صاحب مدرسہ چلائینگا پریشان ایں، منی گونڈوانی راشن مسئلہ حل نہ بی۔ چیا زانا اے تربت مردم مسلمان نیا؟ منی استادانی تنخواہ در نیا۔ چیا ادا سری کرن اور جوسا و چلو بارے چیا چی مسلمان نیا؟ ادا مالدار نیست۔ اے مفتی صاحب ما پریشان، مدرسے تعمیر پورا بوگا نہ۔ مفتی مراد جان گوشی منی تعمیر پورا بوگا نہ، ما گوشی منی تعمیر پورا بوگا نہ۔ اجتماع گاہ والا گوشا واجہ مئے ضروریات پورا بوگا نہ۔ وما لكم ألا تنفقوا في سبيل الله، چی بوتا شمارا، شما وتی مال اللہ راہ خرچ نہ کنے؟ ولله ميراث السماوات والأرض، اصل خزانانی مالک خدا اے۔ تو ہما خدائے گوما سودا جنگا تو سگئے کہ من مالا خرچ کنی کم بی، اے وڑ نبی واجہ۔ تو اللہ راہ مالا خرچ کنے، اللہ رب العالمین ترا کہ استے آیا چی ڈبل عطا فرمائنی دنیا اور آخرت۔ تو ما منی برات عزیز دوستاں ہمیں گوشگا تو کہ اللہ دین واسطہ خرچ کن۔ اے اللہ تعالی فضل و کرم ہے۔ ہر مردم آرا واجہ نہ رسی۔ اور حضور صلی اللہ علیہ وسلم وتی نیکیں صحابہانا کبھی کبھی درخواست گمائنا، ترغیب گمائنا، انچو کہ ما گوشگا ہوں دین معاملات آنی تا حصہ بزورے، ہر یکے وتی مال تا ہر جاگہ نشتگے، کجام علاقہ نشتگے، دینی ضروریات ہستا، تئی مال تا حصہ بھی واجہ۔ تو ہما مردمے گدا نہ بے، آ مردم قوم ہم باغ کنتے۔ ہنگتی گئے مفتی صاحب مدرسہ پنچ، ماہ کسے 500 جمع کر، تئی کہ رامی گدا بے۔ ہمیں وڑے مردم ہستا تعلقی علی سرا واجہ کباڑی بہا کنا۔ ہمیں مردم مدرسہ ہمیں کرا کہا، واجہ امام روزانہ 20 کلدار، 30 کلدار مچ کتا یا 50 کلدار مچ کتا، یہ منی 500۔ تئی کہ رائی کس نہیں۔ تو حضور صلی اللہ علیہ وسلم ءَ واجہ ہما صحابہانی سرا بھروسہ بوتا، بغیر اعلان و درخواست ءَ کہ تچکا تچک گوشتا اے زرا تو بدے۔ مسجد نبوی تعمیر علماء کرام نشتگا، آ دو کہ استے یتیم صحابہانی سہل و سہیل جاگہ اور آ کہ استے پرورش اسعد بن زرارہ رضی اللہ تعالی عنہ۔ تو حضور صلی اللہ علیہ وسلم فرمائنی، اے جاگہ منا مسجد بنائینگی۔ اسعد بن زرارہ فرمائنی کہ واجہ مائے مفتا داتا، مائے زمین مفتا داتا اللہ تعالی مسجد واسطے۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمائنی، نا، اے یتیمانی مال سہل و سہیل گے، ما اشی را مفتا نہ زوری۔ آ مجمع تہا مالدار صحابی نشتا، حضور اعلان بکو تیرے نا، مسجد زمین مارا بہا زورگی، واجہ زر ضرورت ہے، وتی مالا را پیش بکنے۔ حضور اے وڑ نہ کو، فرمائے ابو بکر، اشی قیمت بدیے، یک روایت 12 دینارا، یک روایت 18 دینارا، 20 دینار 7 تولہ نیم سہر۔ 20 دینار 7 تولہ نیم سہر جوڑ بیتی، 12 دینار کم سے کم روایت ہے۔ تو وت بسم یعنی 3.5 تولہ سہر قیمت ہے۔ حضور فرمائے ابو بکر، اشی را وتی نیمگا چی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم را ہر یک سرا بھروسہ بوتا، واجہ کو صاف صاف گوشتا وتی مال را خرچ۔ تو منی برات عزیز دوستا، اے اللہ رب العالمین مزن فضل و کرم ہے کہ اللہ تعالی واجہ عبداللہ عتیقا اور اچھی کسی ہمراہ داری کتگا، اشان توفیق عطا فرمائن وتی مالا دین واسطہ جنگے۔ ما ہمیں گوشگا واجہ انشاءاللہ العزیز تا قیامت شما زندگی، انشاءاللہ شمے اعمال تا قیامت واجہ جاری ہے، تا قیامت جاری ہے۔ اے حضور صلی اللہ علیہ وسلم فرمانے، یک امام مالک رحمت اللہ علیہ استاد ربیعۃ الرائی رحمت اللہ علیہ کہ واجہ آ مال وتی دین واسطہ خرچ کن، آئی را اللہ چیز بدل عطا فرمائے۔ تو عبدالرحمن فروخ ایک تابعی ہے، بنو امیہ واجہ زمانہ ہے، ایک ایسے جہاد واسطہ لڑکے۔ تو اشی کرا 30,000 دینار، ٹھیک ہے صاحب؟ ما یک جاگہ دیست، من سمجھے شاید کہ منا غلط فہمی ہو گئے، 30,000 دینار۔ سئے چار جاگہ پٹے، سجے جاگہ ہمیشہ 30,000 دینار۔ 30,000 دینار مطلب ہے 1100 تولہ اور 205 تولہ دیگا۔ 1100 و 205 تولہ اے کسے وتی جنانا داتا اور گوشی ما جہادا رو۔ مالدار صاحب کاروبار و چیز و جہاد و سجے۔ تو اے 30,000 دینار وتی جنانا داتے اور جہاد واسطے۔ 25 سالا چی بعد عبدالرحمن فروخ کیتے واپس بی۔ آ زمانہ اے وڑ نیا کہ ہر ٹیما ماہ سرا بیا، شتا 25 سال گا واپس بو۔ وتی لوگ گیٹا ٹوکے نہ گئے تو لوگا چی یک جوان درت، دیستی یک پیر کماشے منی لوگا ٹوکے نہ گئے۔ گوشی، اللہ دشمن تو منی لوگے سرا حملہ کرنے خیر درا۔ منی لوگے توکا تو کتگ ئے۔ تو عبدالرحمن فروخ گوشی، اصل اللہ دشمن تو ئے کہ تو منی لوگے توکا نشتگ ئے۔ کمو وت ما وتا گپ بوتا، مسجد نبوی ءَ چہ آودا کہ طلبہ موجود ءَ، ہما حلقہ کہ اے کہ توکا اے لوگے توکا اے ربیعۃ الرأی۔ اے امام مالک ءِ ہم واجہ استاد اے۔ امام مالک اے وڑے دگہ طلبہ حلقہ کہ ہمے پیر کماشا گوشگا واجہ ادا مسجد اے یا دگہ مہمان خانہ است، شما ہمودا رہائش بکنے، اے واجہ را تنگ مکنے۔ تو عبدالرحمن گوشی، بھئی منی نام عبدالرحمن فروخ اے، فروخ مانا پہلوان جوان، منی نام عبدالرحمن فروخ اے، اے منی لوگ اے۔ تو جنے آودا چہ اشکا تچان بی کیتے، چکارا وتی ربیعۃ الرأی ءَ دستا گی، ابا اے تئی پت اے، آ ٹیما تو لاپا بوتگ ئے، تئی کسے پت ادا چہ رخصت بوتا شتا، اے تئی پت اے، اور پتا گوشتے اے تئی کسے چکی۔ پدا ساعتے ءَ بعد گوشت کہ عبدالرحمن ءَ گوشت کہ اے 30,000 دینار من ترا داتگ اتا کجا؟ 30,000 دینار من ترا داتگ اتا کجا؟ تو جناب شر ما کس پدا ترا گوشی۔ انی تو نماز وقت مسجد ءَ برو، اے مسجد ءَ روتے، نماز ءَ چی بعد گندی، یک عالم نشت واجہ، اے تمام ہرچی مردم اتا حلقہ بنائینتا، آئی کرا وانگ شروع کتا، اے حدیث شریف وانے لگائے، تو یکیا چی جست کو اے کئے؟ تو آ مردم گو واجہ، اے ربیعۃ الرأی بن عبدالرحمن فروخ اے، اے عبدالرحمن چوکے۔ انی پتے بلا کہ چما چہ آسی درتکا، لوگا ہر جنا گپ گپے تہا گوشت کہ تو منا بگوش، ہما 30,000 دینار ترا دوستا یا اے تئی چوک کہ استے ربیعہ ترا دوستے، مرچی اللہ اے شان عطا فرمائتا، صدانی حسابا ایشی کرا کہ استے مردم قرآن و حدیث سکھگا ہاں، ما تئی مالا چے اے چوکے سرا خرچ کتا، اشی تربیت کتا، اشی را ما تعلیم داتا، بلکہ اشی را اے مقام عطا بوتا۔ تو چی گوشی ترا کجام دوستے؟ عبدالرحمن ءَ فرمائے کہ منا منی چوکے اے شان دوستے کہ مرچی حدیث بوانینی، آہانی ذہن ہمیشہ اے تا ابد واجہ زندگ بی۔ مرچی منی ذہن ہمیشہ منی چوک مفتی عالم بی، مدرسہ وانینی چی بی واجہ۔ انی آئی ءَ واجہ وتی مال وتی چوکے سرا خرچ کو، عالم بنائیں، ربیعہ امام مالک ءِ بڑے شاگرد بنائینتا، امام مالک ءِ شاگردانی تہا امام محمد اے، او پدا دیما بیا مرچی آ تک واجہ ہما حدیث کہ مرچی من بیان کنگا ہوں، اے حدیث ءِ تہا تمام واسطہ ثواب رسگا اے، امام مالک ءَ ہم رسگا اے، ربیعہ ہم رسگا اے، اے تمام یعنی ثواب مچی واجہ عبدالرحمن ءَ رس۔ کہ ہمائی مالا چی واجہ ایک دینار فائدہ رسے۔ منی برات عزیز دوستاں، اگر ہمیشہ بھی زندگی لوٹے، گڑا واجہ دین آرا کمک بکنے، دین آرا سپورٹ بکنے، وتی جان دین واسطہ خرچ بکنے، وتی مال دین واسطہ خرچ بکنے، وتی عقل و دماغ دین واسطہ خرچ بکنے، وتی ذہن و سوچ دین واسطہ خرچ بکنے۔ امام بخاری رحمت اللہ علیہ 194 ہجری ءَ پیدا بوتا، انی واجہ آئی پدا وفات بوگا، تو 1300 سال گوستگا، مرچی تمام مدارسانی تہا بخاری شریف وانگ بوگا، اے تمام نانی ثواب واجہ امام بخاری ءَ رسا۔ امام بخاری رحمت اللہ علیہ وتی علم ءَ را استعمال کو، اللہ آئی کا ثواب عطا فرمائے، اور ہر یکے وتی مال ءَ را استعمال کر، اللہ آئی ءَ را واجہ ہمیں وڑ ثواب عطا فرمائے۔ اللہ شکور ذات اے، ہمیں وڑ اللہ رب العالمین ثواب عطا فرمائے۔ اے علماء کرام نشتگا کہ بخاری شریف ءِ یک روایت اے کہ حضور صلی اللہ علیہ وسلم فرمائے، طعام الاثنین یکفی الثلاث، دو مردمانی ورگ سئے مردمانا کافی بی، سئے مردمانی ورگ چار مردمانا کافی بی۔ شاید کہ مردم بوگا اے۔ نہ واجہ، اے مسجد نبوی ءِ تہا ہما کہ مسافر صحابہ اتاں، آہانی ورگ مسلمانانی سرا۔ حضور ءَ فرمائیں، تئی لوگا اگر دو مردم ورگ بوگا اے، سیمی یک طالب تئی ذمہ اے، تو آئی ورگ خرچہ تو زورے۔ شمے لوگا سئے مردم ورگ بوگا اے، چارمی طالب خرچہ تئی ذمہ اے۔ بخاری شریف ءَ پچ کنے بچارے، اے اصحاب صفہ ءِ فضائلانی تہا مانے۔ اور چار مردمانی لوگا تئی ورگ نہ واجہ، بلے چارے گے، یک طالب ورگ ءَ وتی واسطہ بلے۔ ابد الآباد زندگ۔ وتی مال ءِ تہا دین ءِ واسطہ واجہ نوں حصہ ایر بیگا۔ یک روایت ءِ تہا کہتے، حضور صلی اللہ علیہ وسلم ءِ فرمانا، ہر یک منی دعوت آتا، ہر یک منی دعوت آتا، اے صفہ مسافر صحابہ چی 10 صحابہ ورگ گون بی۔ منی ہر یکے ورگا بنائینی، اے صحابہ چی دہیں کسے واجہ ورگ گون۔ حضور صلی اللہ علیہ وسلم ءِ فرمان ءِ مقصد واجہ ہمیشے کہ شما وتی مالا چی اللہ ءِ دین ءِ سرا خرچ بکنے، انچو کہ ادا واجہ اشیا خرچ کو مسجد بنائیں، ہمگا اللہ توفیق عطا فرمائے تا دگہ بنائیں، مدرسہانی سرا خرچ بکنے، عالم جوڑ بکنے وتی اولادا، ہمیشہ ہمیشہ ابد الآباد واسطہ زندگ بلے۔ انشاءاللہ عالمارا اور ہر یکے وتی مالا اللہ ءِ راہ خرچ کنتے، اشانا کوئی موت نیستے، اشانی نام اعمال کدی ہم بند نہ بی۔ ما ہمے امید ءِ گوما وتی زندگی واجہ وقف کتا دین ءِ واسطہ، ورنہ ڈیزل ءِ ڈپو چلائینگ مفتی مراد جان ہم دا، عمران ہم دا، اور ما الحمدللہ ادا باز نشتگا، ذہین ترین کس علماء نشتگا، ما شما چی زیادہ اے چیزا نہ چلائینگ زانا، لیکن ما زانا آ مردم کہ علمی کار کرتے، آ امام بخاری وڑا واجہ ہمیشہ ہمیشہ زندگ۔ اور شما مالدار اے ہم بزانے، شما وتی مال اللہ ءِ راہ ءِ سرا خرچ کنے اور شما ہم ہمیشہ ہمیشہ واسطہ زندگ بے۔ اللہ رب العالمین ہرچی کہ گوشتا، اشانی سرا اخلاص ءِ گوما عمل ءِ توفیق عطا بفرمائینی۔ واجہ ملا عتیق صاحب اور آئی برادر، برات، ہر یک کہ آئی ہمراہ داری کتا، اللہ رب العالمین آہانی اے عمل قبول بفرمائینی اور ما شما سجینا اخلاص ءِ گوما زندگی ءِ بچتگ ءِ روچا اعمال صالحہ ءِ تہا گوازینگ ءِ توفیق عطا بفرمائینی۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔